اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. بي انتها رب ڪريم جي ڪرم نوازي جنهن الله تعالي توهان ۽ اسان کي پنهنجي گهر ۾ اچڻ جي سعادت نصيب فرمائي. مختلف روايتون مسجد جي لاء مان ڪنهن ڪتاب ۾ پڙهيو ته زمين جا ٽڪرا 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 الله تعالي کان روڪ گهرندا الله سائين اسان کي مسجد بڻائي. هڪڙي ڪتاب ۾ لکيل هو ته 500 سال 500 سال کان پوء مسجد واري ڪمري ۾ دعا قبول ٿيندي آهي. 500 سال الله قبول ڪئي دعا ان جي لاء مسجد ٺهي، نه قبول ڪري ان جي ڀل. باقي امام الانبياء سائين جن فرمايو ته الله تعالي امام محمد سان منهنجي امت سان کوڙ ساريون رعايتون ڪيون. انهن مان هڪڙي رعايت اها به آهي، الله جي رسول فرمايو ته منهنجي ڪري الله تعالي پوري روء زمين کي منهنجي امت جي لاء مسجد سجدي جي جاء بڻايو آهي. نبي صاحب جي امت سان ٻين امتن سان ائين نه آهي. ٻين نبين جي امتن سان ائين ٿيو ته جنهن جاء تي عبادت خانو، عبادت گهر، آهي، ان کان سواء ٻاهر ان جي عبادت نه ٿيندي. خصوصاً امام الانبياء سين فرمايو ته منهنجي ڪري الله تعاليٰ مون سان منهنجي امت سان رعايت ڪئي، پوري روئي زمين ڇڙو هي ٿورڙو هڪڙو ماڻهو ڪن پهريو نه هجي، بس جاتي اچي اها نماز پڙهو. هاڻي ان مان اندازو لاهيو ته نماز جو ڪهڙو تفصيل آهي. معنيٰ جيڪڏهن توهان عبادت واري جاء تي نٿا پهچي سگهو، توهان جي نماز قضا ٿي ويندي ته توهان کي ڇا ٿيڻ کپي؟ فرمايو ته نماز کي ڇڏجان نه، قضا نه ڪجان، نماز ايڏي اهم شيء آهي، نماز ضرور پڙهو. پوء زمين جو ڪاٺي کان ٽوڙو هيٺ ٿي وڃي، چئو هٿ سان ائين صاف ڪري بسم الله شروع ڪري ڏيو. معنيٰ اهو مصطفيٰ جي ڪري پوري روح زمين کي الله تعاليٰ بڻايو آهي. ٻيو جي ٻڌايم توهان کي ته 500 سال کان پوء جن جن ٽڪرن جي دعا قبول پوندي اهي انهيء جاء تي مسجد بڻجي. هڪڙي روايت ۾ ايندو آهي ته مسجدون جڏهن حضرت ابراهيم عليه السلام بيت الله جي تعمير پوري ڪئي پوء ان مان هڪڙو پٿر اڃا بچي پيو. پٿر ته وڏا وڏا پٿر، هڪڙو پٿر بچو. حضرت ابراهيم عليه السلام رب کي عرض ڪيو، رب اهو ڪاڏي ويو؟ هڪڙي ٻي ڳالهه اهي به روايتن ۾ ايندو آهي ته اهي بيت الله جي جيڪي تعمير ۾ پٿر استعمال ٿيل آهن، اهي پٿر جنت کان آيل آهن. هڪڙي روايت ۾ به ايندو آهي ته جڏهن حضرت نوح عليه السلام جو طوفان آيو، بيت الله جا اهي سڄا پٿر لڙهي ويا. پوء حضرت ابراهيم عليه السلام جو دور آيو ته ابراهيم عليه السلام الله سائين کان دعا ڪئي ته رب مان ڪنهن سان ڪهڙن پٿرن سان ڪڏهن تعمير ڪيان. پوء روايت ۾ اچي ٿو ته مڪي پاڪ ۾ ٻه جبل نڪتا، انهن مان آواز آيو حضرت ابراهيم عليه السلام کي ته ابراهيم اهي بيت الله جا پٿر اسان سانڍي ڇڏيا آهن. اسان سانڍي ڇڏيا آهن، اهي به کڻ. اهي ٻه جبل هڪڙو هڪ پئسا ٻيو جبل آهي ٻه. اهي ٻه جبل. پوء حضرت ابراهيم عليه السلام اهي پٿر چونڊي چونڊي کڻي رکيا. تعمير پوري ٿي وئي. هاڻي عرض ڪيو ته رب مان هاڻي هن پٿر کي ڪاٿي هڻان؟ پٿر پورا ٿي ويا، هڪڙو پکي الله تعاليٰ جو فرشتو آيو، انهيء اچي انهيء پٿر کي ڌڪ هنيو. پٿر کي ڌڪ هنيو ته اهو ذرڙا ذرڙا ۾ تبديل ٿي وڏو ذرو ذرڙا ذرڙا ٿي ويو. پوء الله تعاليٰ انهيء فرشتي کي کڻايو، پوء روئي زمين ۾ الله تعاليٰ ان جا ذرا اڇلائي ڇڏيا. جنهن جاء تي اهو ذرڙو پهچندو ڪرندو، انهيء جاء تي دنيا ۾ ضرور مسجد ٺهندي. هيء جاء به اها آهي. هڪڙي روايت ۾ ايندو آهي ته امام الانبياء سائين جن فرمايو ته سڀ کان پهريان جيڪو مسجدن جي لاء الله جي طرف کان رحمت نازل ٿيندي آهي اها بيت الله ٿيندي آهي. سڀ کان پهريان بيت الله تي رحمت نازل ٿيندي آهي، پوء دنيا جي جامع مسجدون وڏيون وڏيون انهن تي رحمت نازل ٿيندي آهي، پوء ننڍيون ننڍيون سڀني مسجدن تي، پوء سڀني مسجدن تي خدا واري رحمت اچي ويندي آهي، پوء جيڪي نماز پڙهندا آهن. امام صاحب بيٺو، هي امام صاحب هتي بيٺو، هيء صف آ. پوء سائين جن فرمايو ته اها رحمت الله اچي امام جي مٿي پئي. امام پوء سائين جن فرمايو ته امام کان پوء جيڪي سڄي پاسي وارا، سڄي پاسي وارا، پوء انهن تي، پوء سڄي پاسي وارا. معنيٰ هڪ روايت تنهن ڪري بزرگان دين چوندا آهن ته امام جي سڄي پاسي واري صف ۾، خصوصاً پهرين صف ۾، وڏو اجر آ. اهو سبب هي آهي. بهرحال مسجد. اهو به توهان ٻڌو هوندو بزرگن عالمن کان ضرور وعظ نصيحت ٿين ٿيون پر مان سمجهان ٿو ته اڄڪلهه اسان جا واعظ به ڪچا ٿي ويا آهن. اڄڪلهه اهي ڳالهيون جيڪي تمام گهٽ وعظ ۾ ڪيون ٿيون ته گهڻيون اختلافي ٿي ٿيون وڃن پر اهي فضائل واريون ڳالهيون تمام گهٽ ٿيون وڃن. ان ۾ ائين ايندو آهي مسجد جون قرآن پاڪ ۾ الله تعالي فرمايو ان المساجد لله مسجد جون الله جون فلا تدعوا مع الله احدا الله سان گڏ ڪنهن کي شريڪ سڏيو نه مسجد ۾ اچو ته خالص رب سان. اهي واقعو ته حضرت امام ابو حنيفه رحمة الله عليه جي وقت ۾ ته هڪڙو بادشاهه پنهنجي گهر واري کي بادشاهه جو عالم هوندو هو اهي ڄٽ نه جيڪي قلم پڙهڻ به نه اچي ان وقت ۾ بادشاهه اهو هوندو هو جنهن کي پوري طرح پوري سند هوندي معنيٰ ساڳئي وقت ۾ عالم به هجي ساڳئي وقت ۾ هي کڻي وڏو پڙهيل هجي ساڳئي وقت ۾ سڀني شين معنيٰ خبر به هجي تڏهن ته حڪومت وقت جي بادشاهه امامت ڪرائي. هي دليل اهو ان جي ڪري جو بادشاهه نه ٿيندو حڪومت تيستائين بادشاهه نه ٿئي جيستائين پورو دين کان واقف نه هجي. اهو وقت اهو نه ٿيندو. هاڻي تاڻو اسان وٽ اهو وقت ڪونهي. هاڻي اسان جي مرضي آهي جنهن کي وضو ڪرڻ نه ٿو اچي ان کي بادشاهه ڪري ڇڏيو. جنهن کي ڪلمو پڙهڻ نه ٿو اچي اسان ان کي ڪم به وٺون. هاڻي جنهن کي قل هو الله پڙهڻ نه ٿو اچي اسان ان کي هاڻي بادشاهه بڻائي وٺون. اها ڳالهه غلط آهي. پوء بادشاهه پنهنجي گهر واريء کي طلاق ڏنا. طلاق معنيٰ ٽي. ٽي طلاق، هڪ، ٻه، ٽي. اسان وٽ اختلاف هو. ڪن چيو ته هڪ مهل سان ٽيهي لفظ استعمال ڪرڻ ته توکي ٽي طلاق ڏنا. ڪن چيو آهي ته اهي هڪڙي طلاق ڏنا. اهي جيڪي اسان وٽ اهل حديث سڏائيندا آهن، انهن وٽ اهو طريقو آهي، اها هڪڙي آهي. ليڪن اسان وٽ هڪڙي ناهي. اسان وٽ ان جو سولي ۾ مثال سمجهه ۾ اچي جيئن هڪڙو ماڻهو پنهنجي پسٽل ۾ ٽي گوليون ڦٽي ان کي برسٽ تي رکي يا ون ون تي رکي. جي ون ون تي هڻندو ته هڪ هڪ لڳندي. جي برسٽ تي هڻندو ته هڪ اشارو ته هڪڙو ڪندو پر نڪري ٽهي. اسان وارا سمجهائڻ سولو ائين آهي ته زبان سان ڇڙو چئي ته ٽي طلاقون ته ٽهي نڪري. پر جيڪڏهن هڪ هڪ پوء انهي ۾ 50 ٿيندا. طلاقون ٿئي تڪڙ ته ناهي. مار ڳالهائڻ ۾ شروع ٿي. ادا ويٺا مارا قسمت سان گڏيا. ماني ٺاهي ته خود ٻيو ٻاهر مهمان مان ته ناهي. بهرحال طرح انهي بادشاهه پنهنجي زال کي چيو ته صبح باغ مان کڻڻ کان اڳ ۾ ئي جيڪڏهن تون منهنجي حڪومت جي سرحد کان ٻاهر نه نڪري سگهينء ته توکي ٽي طلاق معنيٰ تون نڪري وڃ. هاڻي نڪري وڃ ان کي چيائين ته معنيٰ اهو ڪاوڙ ۾ طلاق ٿيندي ڪاوڙ ۾ ماڻهو وري ائين چوندا آهن ته ڪاوڙ ۾ طلاق ٿي وئي آهي. ٿيندي ڪاوڙ ۾ بس پيار ٺاڪر پائي مائي کي طلاق ڏني. ٿيندي ڪاوڙ ۾ آهي. وري ماڻهو ائين پڇندا آهن ته ٻارڙو جو اٿس کير پياري پيا پوء به طلاق ٿيندي آهي. ٻار جو طلاق نه ٿيندو آهي. طلاق جو ڪم آهي مڙس ۽ زال جو. ٻار وار جو واسطو جي پيٽ جو هيس پيٽ سان ڪهڙو واسطو آهي. طلاق طلاق جو مطلب آهي زبان سان مڙس ۽ زال جي وچ ۾ ڳالهائڻ. ڪهڙي مهل ڪندو؟ تڏهن فرمايو ته ٽي شيون اهڙيون آهن جيڪو انهن جو سچ به سچ آهي ۽ ڀوڳ به سچ آهي. ٿورو توجه. ٽي طلاقون اهڙيون آهن. جيڪو سچ اهو جيڪڏهن چئجي ته اهو سچ آ پر جي ڀوڳ چئجي تڏهن به سچ آ. انهن ۾ هڪڙي طلاق آ. طلاق طلاق زال کي ڀوڳن ۾ چئي ته طلاق تڏهن ٿي ويندي آ. ڪاوڙ ۾ چئي ته اها نه پر ڀوڳ ۾ به جيڪڏهن چئي ته توکي طلاق آ طلاق آ. تنهن جي ڪري اهو ايڏو خطرناڪ طلاق آ. پوء بادشاهه پنهنجي زال کي چيو ته صبح جي ڪاوڙيو ڪاوڙيو بادشاهه نڪري وڃ. معنيٰ ان مان ايڏو معنيٰ ان جو مطلب اهو هو ته مان توکي ايڏو رنجان ته جيڪڏهن تون تان هن کان نه نڪري سگهين تڏهن به توکي طلاق وٺي توکي طلاق وٺي تنهنجي نڪرڻ جي. پوء جڏهن ڏئي ٿو پوء وٽ سنڀاليائين. ائين ٿيندو آهي ماڻهو پوء وٽ سنڀاليندو آهي. پوء تڏهن الله جي رسول چيو ته ڪاوڙ جيڪڏهن اچي وڃي ته جي بيٺا هو ويهي رهو. ڪا شدت توهان تي اچي سمجهو ته مان هوش ۾ نٿو ٿو وڃان ته ويهي رهو. پر اڃا به جيڪڏهن ڪاوڙ توهان جي گهٽ نٿي ٿئي ته سمهي پئو. معنيٰ اهي ڪاوڙ کي روڪڻ جا طريقا آهن. تڪڙ ڪري بيٺل هوندي ته گهڻا ڪم ڪاوڙ ۾ ٿي ويندا. پر جيڪڏهن بيٺو هجي هٿان هٿيار به هٿ ۾ هوندو ڪاوڙ ڪنهن تي اچي وڃي بيٺو هوندي هڻي وٺندي. پر جيڪڏهن تڪڙ ۾ تون رسول الله جي ڳالهه کي عمل ڪندي ۽ جيئن ڪاوڙ اچي وئي هوندي ڏسين پئي هڻانس هڻانس پر رسول الله جي ڳالهه آئي ويهي رهندي ته ڪجهه ڪاوڙ کي ڇڏندو. اڃا جيڪڏهن ڪاوڙ ۾ شدت آهي سائين جن فرمايو سمهي پئو سمهي پئو ۽ ائين به حڪم آهي ته توهان پاڻي ٿڌو پيئو تان ته توهان کان ڪاوڙ جو بچاء ٿئي ائين نه ته ڪنهن کي نقصان ڏئي ڇو جو نقصان ڪاوڙ ۾ اڪثر ٿيندو آهي. ان زال کي چيو ته طلاق پوء وٽ جهڙي مهل سنڀالي هاڻي ڪو به ان ۾ ڪو مسئلا ڇا ٿي چڪي آهن هاڻي ڪير آهي هاڻي ٻڌايو ڦرندي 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 ڳالهه ڪنهن به مولوي صاحب کي سمجهه ۾ نه آئي. سڀني چيو ته يار ڪيڏي به ڪوشش ڪيو ڇو ته اڳي سواري وڌڻي ته تيز سواري هئي گهوڙي جي، جيڪڏهن رات جو گهوڙو ڀڄائجي هاڻي توهان هيئن ويندؤ نه هتان جو ماڻهو گهوڙي تي چڙهي اسان جي خيرپور جي حد هيئن ويندا هئون اسان ويندا هئون هل هلان هل هلان ڪوٽ لاڏو ڪوٽ لاڏو جي پريون ٻانڌي آ ٻانڌيء جي ڪوٽ بورڊ لڳل آ اتي لکيل آ ته خيرپور جي حد ختم. وري پريون نوشهرو، وري نوشهري کان پريون راولپنڊي. معنيٰ هتان جو ماڻهو اتي جڏهن پنڌ نڪر، اهو هن خيرپور جي حد کان نڪر، پر انهيء رستي تان ايڏو نڪر، ڪيڏي به ڪوشش ڪري نه نڪري سگهندو. پنڌ وارو ڪٿي نڪري؟ جو پنڌ وارو هوستائين وڃي جو سڄو پورو ٿي ويندو ته باقي ڪٿي؟ هاڻي سوچيو ته سواري به ڪونه ته ڪيئن نڪري؟ پوء امام ابو حنيفه رحمة الله عليه لاء ٻه ڳالهيون هونديون ته هڪڙو ته امام صاحب جي لاء پنهنجي لاء، ٻيو ته امام صاحب جي شاگردن جي لاء. بهرحال امام صاحب جو مسلڪ آ تنهنجي ڪري اسان اوڏي ٿا وڃون. پوء امام صاحب وٽ پهتا ته هاڻي ڇا رات ۾ رات ۾ هاڻي ڇا ڪرڻو؟ امام صاحب خاموشي ڪري ڪري فرمايو ته طلاق کان بچاء ٿي ويو. مولوين سڀني پڇيو ته ڪيئن تاڪيدي ڏس؟ امام صاحب فرمايو ته بچاء ٿي ويو. ڪهڙو؟ هن فرمايو ته توهان هن مائيء کي ڀاڱو ڪرڻ کان اڳي اڳي جامع مسجد ۾ وڃي ويهاريو. ڳوٺ جي شهر جي جڳهه جامع مسجد اٿو ان ۾ ويهاريو. اڙي سائين اها جامع مسجد شهر جي شهر ته ان بادشاهه جو اها ته نه. هن دليل ڏنو ته قرآن ۾ الله سائين فرمايو ته ان المساجد لله مسجدون الله جون بادشاهي بادشاهي ناهي. هي اسان جا فضل پوٽن جي مسجد هي شيخن جي مسجد هي مير بحرن جي مسجد ناهي. هي اسان جي حقيقت الله ائين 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 هي مسجد ڇو ائين آهي ڇو ائين آهي انهي جي لاء ڏاڍو مسئلو آهي. اهي مسجد پر مسجد جو فرمائي ته جنهن زمين جي تختي تي مسجد بڻائي الله کي راضي ڪرڻ جي لاء جنهن مسجد بڻائي ٻين لفظ مصطفيٰ سائين فرمايو ته بني الله له بيتا في الجنه الله ان جو گهر جنت ۾ ٿو بڻائي ڪاتي ۾ بڻائي ڇو ته الله جو گهر آهي جنهن الله جي گهر کي الله جي گهر کي قائم ڪيو اهو ٿو وڃي سڌو ان جو گهر مسجد مسجد معنيٰ جنت معنيٰ ايڏو وڏو ڪم آهي مسجد. پر الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي مسجد نصيب ڪيان جيستائين مؤمن جو مسجد ائين به ائين به آهي. سائين جن فرمايو ته مؤمن مسجد ۾ ائين هوندو آهي جيئن مڇي پاڻي ۾. مؤمن مسجد ۾ ائين هوندو آهي جيئن مڇي پاڻي ۾. منافق مسجد ۾ ائين هوندو آهي جيئن پکي پڃري ۾. پکيء کي ڦاسائي ڪري پڃري ۾ بند ڪيو ويچارو ٽونگا هڻندو هيڏي رڙندو هوڏي رڙندو ڪو قرار نه هوندو. ۽ مڇيء کي جيڪڏهن ٻاهر کڻندو ڦٿڪندي پئي پر پاڻي ۾ ڇڏيندو ته ٺري ٺري. سائين جن فرمايو ته مؤمن جي نشاني پهرين اها ته هن جو ايمان ڪامل آهي، مسجد ۾ جهڙي مهل اچي ته قرار نه وڃي پر جيڪي مسجد ۾ قرار نه اچي ٻيو وري ڏسي ته غلام ڦاسي ابا ڪهڙي مهل اڃا هيٺ ئي هوندي آهي ٽي روپئي مان ڪونه نڪري مسجد ۾ اوکا پوکا لاهي اچ تنهنجي بادشاهي مسجد ۾ نه هلندي ابا مسجد ۾ مولوين جي بادشاهي تنهنجي ڪري ڇو ته الله تعاليٰ چونڊ جو انهن جي ڪئي آهي. يا معمولي چونڊ ناهي نه جي ٻڌايائون ته جنت وارن جي چونڊ الله ڪئي آهي نه مولوين جي مسجد جو ڪري نه مولوين جي حوالي ٿيو آهي نه ته موالين جي حوالي ٿيو آهي معنيٰ اها معمولي ڳالهه ناهي تنهنجي ڪري متان ڪير ائين چئي مولوي معمولي معمولي ناهي وڏي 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 جيڪڏهن مولوي پنهنجي مولويات کي سمجهي ۽ سڃاڻي ته مان سمجهان ٿو ته جي مولوي جا ئي پير ڪاٽ ۾ هجن ته الله تعاليٰ ڪو ڏکيو مسئلو آهي، تنهنجي ڪري عالمن سان نفرت. خدا جو قسم کڻي ٿو چوان، جنهن ماڻهوء دل سان عالمن جي نفرت ڪئي معني مسجد الله جي گهر ۾ ويٺو آهيان، مان توهان کي اهو ٻڌايان ته انهيء جي ڪلمي ۾ شڪ ٿي پوندو، ڪلمو هن جو ڪمزور ٿي ويندو، ايمان هن جو ڪمزور ٿي ويندو. تنهنجي ڪري عالمن سان پيار ڪيو، عالمن سان نفرت ڪيو ته پنهنجي تباهي ٿي ويندي، اها خبر اٿو. ڇو؟ ان جو هڪڙو مثال ٿو ڏيان. هي ڳالهيون مان انهيء ڪري ٿو چيان ته ڪڏهن موقعا ملن ڪونه ٿا، مون کي به نٿا ملن، توهان به سمجهي ڪري ڪاٿي ڪونه ٿا وڃو. اڄ مڙئي ويٺا آهيو ڪم ڪار به ڪونه ٿيو، ٻاهريون به ڪونه ماڻهو. اهي ڳالهيون ڇو؟ نبي ڪريم صلي الله عليه وسلم جي زندگي پڇندؤ، اڳ ۾ ڇا هو امتن ۾ نبي خدا جو ايندو هيو، ان کي جيڪو شريعت دين ملندو هو رسول کي، اهو اوستائين هلندو هو، جڏهن اهو دنيا مان لاڏاڻو ڪري ويو ته هاڻي دين ۾ مٽ سٽ شروع ٿيندي، الله تعاليٰ ٻيو نبي موڪليندو. معنيٰ هو پورو ٿي ويو، هنن جو دين پورو ٿي ويو، هاڻي ٻيو نبي اچي ويندو، هن علائقي ۾ ڪاٿي به ائين سلسلو. امام الانبياء کان پوء قيامت تائين ٻيو نبي ناهي. ٻيا قيامت تائين ٻيو جڏهن نبي ناهي ته نبي سائين جو اهو دين قيامت تائين صحيح ڪيئن هلندو؟ اهو ڪنهن موالي جي معرفت هلندو، پوليس جي معرفت هلندو، ڪنهن ججن جي معرفت هلندو، اهو عالمن جي معرفت هلندو. تڏهن نبي سائين فرمايو ته عالم نبين جا وارث آهن. معنيٰ انهن عالمن جي ڪري ڪلمو توهان کي صحيح ملندو، انهن عالمن جي ڪري نماز توهان کي صحيح ملندي، انهن عالمن جي ڪري توهان کي جنازو پڙهڻ صحيح نموني سان ملندو، انهن عالمن جي ڪري توهان جي عيد نماز صحيح ٿيندي، انهن عالمن جي ڪري توهان جا روزا، نمازون، حج، زڪوات صحيح ٿيندا. اهو تڏهن جڏهن عالمن سان نسبت ٿيندي، جي عالم ئي چوندو ته ڇا ٿيو اهو مولوي آهي، ان جهڙو مان آهيان. هڪڙو ماسا ائين ٽڪرجي پيو، مان چيومانس، بابا توکي ته ڪلمو پڙهڻ نه ايندو آهي، تون بگڙي ويو آهين. چي مون کي ڪلمو پڙهڻ نه ايندو. نه ايندو ٿي. هاڻي خلقت ۾ مجمعي ۾ ماٺ ڪلمو نه ايندو توکي. ماڻهو به ان ڏي ڏسن پيا. هو به مان ڏٺم ته ٿورو پريشان ٿي پيا. ايڏي به ڳالهه ڪري الائي ڪلمو جي ڪهڙي ڳالهه. هاڻي ڪلمو سڀني کي ايندو آهي. منهنجو نه ايندو پڙهي ٻڌاء. پڙهي ٻڌائي. وڏو مناظرو استاد مفتي غلام قادر صاحب سان مناظرو ٿيو ڪري. ٺيٺي وارن سان ڪوٽ نالو دريا خان وري هيو. مان ڏٺو ته ڊاڪٽر هيو پر هن پاسي مان ٿورو ڳالهائڻ جي پئي استاد سان مان محسوس ڪيو ته علم لياقت ڪونه اٿس، تنهنجي ڪري استاد ويچارو حديث پڙهي ٿو وري ڪونه ڪا اٽڪل ڪري ٿو ۽ چالاڪي ڪري ماڻهو پيا کلن. پوء مان استاد غلام قادر مفتي غلام قادر ڪهڙي آهي پاسو وٺي مان عرض ڪيو ته سائين مون کي اجازت ڏيو ته مان ٿورو هن سان ڳالهايان. استاد سڏ ڪيو آهي استاد کان هن مون تنگ ٿي ويو. تنگ انهيء ڪري ٿيو ته ڄٽ کي سمجهائڻ تڏهن ته قرآن چئي ڇڏيو آهي نه واذا خاطبهم الجاهلون قالوا سلاما جڏهن جاهلن سان خطاب ڪيو ته وڌيڪ انهن کي چوندو آهي السلام عليڪم بس وڌيڪ انهن سان ڇيڙ ڇاڙ ئي نه ڪيو ڇو جو ڪفر ۾ ويندو پنهنجي ضد ۾ ڇو جو جيڏي مهل ضد ۾ ايندو نه تيڏي مهل پنهنجي ڳالهه وٺندو ويندو ته ڪفر ۾ هليو ويندو تنهنجي ڪري سلام ڪري پنهنجو ايمان به بچايو معنيٰ هن تي به الله رحم ڪري هن جي به بچاء جي ڪوشش ڪيو. مان استاد سائين کي فرمايو ته مون کي اجازت ڏيو ته مان ٿورو ڳالهايان. استاد ها سگهو ٿا ها ڳالهايو. مان ان کي چيو ته استاد ڳالهايان ٿو پيو توکي ڪلمو پڙهڻ نه ايندو تون استاد سان حديثن تي بحث ڪر. هن مون ڏي ڏٺو مون کي چيو مولود چوڻ مون کي چيو مولود چوڻ مون چيو مولود پنهنجي جاء تي پر توکي ٿو چوان توکي ڪلمو نه سڀني ماڻهن جي اميد هئي ته ڀائي اهڙي ڳالهه نه ڪر. مان چيو پڙهي ٻڌاء ڪلمو. ته هن چيو ته ڪلمو مون کي پڙهڻ نه ايندو. مون چيو نه ايندو. نه ايندو ۽ ٿورو ائين بس مان جو ضد ڪيم مان ٿورو ڏٺم ته ائين ٿورو بابلنگ ٿي مان چيو هاڻ قابل نه ويندو مان ڇڏي مان نه ايندو پڙهي ٻڌاء. ماڻهو چون بابا چوي ٿو ته پڙهه ني هاڻي ڪلمو نه ٿو پڙهي ڪلمو نه ٿو پڙهي نيٺ مان گهڻو جهڙو ماڻهن وٺي ٽاڪا جيڪي اگر هوڏي پيا ڪندا هاڻي وري ٻئي پاسي وٺي هلڻ شروع ڪيو ان تي هيترو منهن ٿي ويو نيٺ مجبور ٿي ماڻهن چيو ڪلمو پڙهي ڇڏو ڪلمو پڙهي لا اله الا الله محمد رسول الله اهو صحيح لا اله الا الله لا اله الا الله تمام سڀني سان امتحان نٿو وٺان پر ٿورو زبرن ۾ فرق جو عالم به پاڻ تي نه وٺ نه سڀ ڪجهه اچي ٿو نه لا اله الا الله محمد رسول الله اهو صحيح لا اله الا الله محمد رسول الله اهو صحيح اذان ۾ چوندا هو ۽ توهان اذان ڪندا هو اشهد ان محمد در رسول الله اتي توهان چئو محمد در رسول الله هتي چوندا ان محمد در رسول الله مان ٻئي پڙهايو آهي مان چوان ٿو اهو در رسول الله پڙهڻ صحيح آهي يا در رسول الله پڙهڻ صحيح آهي ٻڌاء هتي ٻئي صحيح آهن تنهنجي پاسي ٻئي صحيح آهن پڇو ٿا بابا ڪهڙو صحيح آهي زبر پڙهڻ صحيح آهي يا پيش پڙهڻ صحيح آهي هاڻي ماڻهو چوندو بابا ڏس ني ٻئي صحيح آهن بابا ٻئي تنهنجي چوڻ تي ٻئي صحيح آهن ڪيئن ٻئي صحيح آهن چئو ني ڇاجي ڪري زبر ڇو پيش ڇو هاڻي هتي باب نڪري تڏهن ماني وٺي هوترا ڪيا تڏهن هڪڙو منهن ٿيو جي پاسي کان وڃي ڄٽ پيا وڌا وڃي منهنجي چوڻ جو مقصد آهي ته اهي ڳالهيون توهان کي تڏهن ٿيون جڏهن عالمن سان توهان جي نسبت جڙيل نه جڙندو هو توهان کي شيطان پاسو ڏيندو ته مولوين ۾ اچ اهي شيء ته توکي به اچي ڏئي پر مان مسجد ۾ ويٺو آهيان نه ڪو محمد رسول الله چوندو، ڪو محمد رسول الله چوندو، ڪلمو صحيح نه ٿيندو. زبر زير پڙهڻ سان ڄاڻي واڻي سان اهڙا لفظ به ڪي قرآن پاڪ ۾ آهن جن کي فقط ڄاڻي واڻي زبر زير ۾ فرق ڪرڻ ماڻهو ڪافر ٿي ويندو. ايڏو وڏو مسئلو آهي. اها خبر ڪيئن پوندي؟ اهو عالمن کي پوندي. پر جي عالمن کي توهان ڪجهه نه سمجهو ته قيامت تائين اهو دين ڪيئن هلندو؟ اڄ توهان دال کي زبر پڙهي ڇڏيو، زير پڙهي ڇڏيو، سڀاڻي ڪيئن ٿيندو؟ سڀاڻي وري ٻيو ڪوئي ايندو چوندو جزم ٿا، وري ٻيو ڪوئي چوندو ته مد ٿا کڻو. پوء ائين ڪندي ڪندي ڪاٻاڙو ٿي ويندو. جيستائين عالمن سان نسبت نه هوندي ته دين جو نقصان ٿيندو، پنهنجو نقصان ٿيندو. تڏهن به فقه جو مسئلو آهي، اهو ٻڌي ڇڏيو. ۽ مان هڪ به ڳجها ته ڪونهي. منهنجي ٽپڙن کان عمل ٿيندو، توهان ڳجها ڪونهيو، مان هڪ ٻئي تي کڻو ڪونهي. پر جيڪڏهن پنهنجي عيب تي نظر هوندي ته ٻئي جو عيب نظر نه ايندو. پر جي مان پاڻ کي معتبر سمجهندس ۽ ٻين جي عيب عيب ڪڍندس ته پوء اها شيطان جو چڪر آهي. پوء شيطان جو چڪر توهان کي ٻڌايان. پوء ان جي لاء ڪتاب لکيو آهي ته هڪڙو مولوي صاحب هتي نماز بيٺو پڙهائي، ٻيو پويون بيٺو آهي اهو چئي ٿو ته حرامي ٺڳيء جي مسئلي تي بيٺو آهي. حرامي اهڙو ڪيو اهڙا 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 اهي ڳالهائي ٿي ها نه اهو به نماز پڙهائڻ جي قابل ناهي پر پوء به ماڻهن جي پويون وري بيهي ڪري نماز پڙهي ٿو. ڪتابن ۾ لکيو آهي ته مولوي صاحب جي نماز ته ٿي ويندي پر هن جي دل ۾ اها نفرت آهي ان جي نماز نه ٿيندي. ان جي نماز نه ٿيندي. مولويء کي ڪو اهڙو ئي ٿو ٿئي ان جي نماز ٿي ويندي پر جنهن مولويء کي نفرت جي نظر سان ڏٺو ان جي نماز نه ٿيندي. تنهنجي ڪري مان اهو عرض ٿو ڪريان ته مسجد اسان جي ايمان جي نشاني آهي. جيترو مسجدن سان پيار ڪندؤ اوترو اسان جو ايمان مضبوط ٿيندو. مان الله تبارڪ و تعاليٰ هنن سان پيار نصيب فرمائي. تڏهن ته فرمائي ته توهان ڪيڏا لفظ رسول الله جي زبان کان جنهن زمين تي الله کي راضي ڪرڻ جي لاء مسجد بڻائي. بني الله له بيتا في الجنة، الله ان جو گهر جنت ۾ بڻائي. اها معمولي ڳالهه آهي. بابا جنت ۾ ويندي الاء نه ويندي، الله اڳ ئي منهنجو گهر جنت ۾ بڻائي ڇڏيو آهي ته وڃڻ نه وڃڻ جي پڇ ئي نه ٿي. جڏهن منهنجي لاء گهر بڻيو پيو آهي ته پڇ ئي نه ٿي. پوء اهي ٿوريون ٿڪيون، ٿوريون ٿڪيون ڪميون پيشيون نڪري پوء انهن دين وارن دين جي الله کان دعا ڪيان ته الله تعاليٰ سدا سٺين ڳالهين تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سچ پڇو اسان پاڻ کي وڃايو آهي. الله کي راضي ڪرڻ سولو آ، دوست کي راضي ڪرڻ ڏکيو، مٽ کي راضي ڪرڻ ڏکيو، ايتري ته جو برادر ۾ ڀاء کي راضي ڪرڻ ڏکيو آ، الله کي پرچائڻ سولو آ. پر پوء الله کي پرچائڻ لاء ڪوشش جا در هي. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ هنن سان نسبت جوڙائي. باقي رهيو ڳالهه ته سڄو ڏينهن ملان ويٺا آهن پرائي کاڌي تي. ابا جي ملان پرائي کاڌي تي آهن ته تنهنجي گهر مان لٺ کڻي ته ڦرندا ڪن. تون پاڻ تي ڏس ته رستي تان ويندي پراوا انب ڪيترا ٿو کٽيون وڃين. رستي تي ويندي تون سهي پراوا صوف ڪيترا ٿو کٽيون وڃين. اتي ته توکي پرواهه ئي ڪانهي ڪا. ها باقي هرا هي تون حلال ٿا کائين. لٺ کڻي توهان جي در تي ته ڪونه ايندا ته ماني اسان کي. توهان به محسوس ڪندو ته ابا مولوي صاحب کي ماني ڏيون ٿا ته هو اعليٰ کاتن ۾ ٿا. توهان ڪيئن به ڪمائي آيا آهيو مولوين کي الله حلال ڪري کارايو. وچ تي ٿورو بابا وچ تي ٿورو ڪيئن ڀلا ٿورو ته هجي. هڪڙي ماڻهو کان انب ڪري پئي هيٺ لا جتي انب ڪري پئي انب ڪري پئي جنهن کان انب ڪريو ان کي مٽي مٽي لڳي ٻيو جو آيو ان کي صاف پاڪ ڪري مولوي کي ڏني. اهو ڪانه به کڻي آيو مٽي لڳل آهي اهو وري پاڻ ڄاڻي صاف ڪري ڇڏي الله تعاليٰ هن کي حلال ڪري صاف ڪري. الله جو جڏهن ٻئي کي ڪري ڇڏيو صاف ٻئي ڪري ڇڏيو الله صاف پوء جيڪڏهن تنهنجي کاڌي پيتي ۾ ڪجهه غلطيون آهن پر جيڏي مهل تون سمجهين ته مونکي اهو الله جي لاء مولويء کي ته ڪم از ڪم حلال ٿي ملي تون پاڻ کي سڌار تون ته حلال کا حرام نه کا مولويء ڏي ايندو ته وچ تي ڪو نه ڪو الله تعاليٰ سبب بڻائي ڪري حلال مولويء کي کارائي تنهن جي ڪري توهان پنهنجو فڪر ڪيو. اهي جيڪي ٻار پڙهن ٿا قرآن مجيد وڏي ڳالهه آهي اها معمولي ڳالهه نه آهي. الله جي رسول فرمايو ته اهو علم ينتفع به جيڪو قبر ۾ ماڻهو وڃي ٿو ان جي اعمال نامي ۾ ملائڪن جو حڪم آهي ته جيڪو علم پڙهي ٻين کي پڙهائي ان جو اعمال نامن ۾ سوا سوا ٻئي مارڪون هلن مارڪون هلن ٿيون. الله تعالي اهو وقت به ايندو جو مارڪون ان منزل تي پهچي معاف ٿي وينداسين. الله تعالي الائي جي حصي ۾ الائي واري ان ۾ حصو ڳنڍائي جيترو وس وارو ضرور ناهي. هو ٿورڙو تڏهن تان ٻڌايم ته هڪڙي هڪڙي وڏيري جون ڳالهيون ٻڌيون ٿا ابا ننڍن کي بس ڪراء وڏيرن جو وڏيري جون ڳالهيون ٻڌيون ته جيڪو مسجد ٿو ٺاهرائي ان جو گهر جنت ۾ ٿو بڻجي هن چيو ته ادا ٺيڪ آ مان پنهنجي زمين تي پنهنجو گهر مسجد ٿو ٺاهرايان پر مستري مزدورن کي پابند ڪيائين ته منهنجي مسجد ۾ ڪنهن کان ڪجهه به وٺڻو ناهي نه سامان نه پئسو نه سوٽو مان نج ٻج پاڻ ٺاهرايان اها ڀلي ڳالهه آهي جنهن کي الله توفيق ڏئي. پوء مسجد ٺاهرائي. مسجد ٺاهرائڻ کان بعد ۾ رات جو خواب ۾ ڏٺائين ته مان کي جنت ۾ ڏٺو آهي. هي جنت آهي. ڀائي ڪٿي هتي جنت آهي. اوچتو ڏٺو ته هڪ ڀلي جاء ڀلي جاء. هي هيڏي سهڻي جاء ته مان ڏٺي ڪونه. پڇا ڪئي ۾ ادا هي ڪنهن جي جاء آهي؟ انهيء جو نالو ڪيو ته فلاڻي ڳوٺ جو وڏيرو آهي اها انهيء جي جاء آهي. هن پڙهيو ۾ ڳوٺ جو مان، هي وڏيرو ڪمان، آڳو ته منهنجو ٿو کڻي. ها؟ هي ته بابا وڏيري پنجل جي ابا اها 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 ڳالهه. بابا پنجل پاڻ پاڻ مان، ڳوٺ ته منهنجو، نالو به منهنجو، مسجد ٿا چون. ادا هن ڇو هن جي ٿي مسجد؟ چئي هن مسجد بڻائي زمين تي تڏهن الله تعاليٰ هن کي اهڙو گهر ڏنو آهي. هو ڏاڍو خوش ٿيو چي مسجد به مان بڻائي. مسجد به مان بڻائي ۽ گهر به ڀلو ٺهي ويو. پوء وري ڏٺي ته ڀت ۾ ٻي ڀلي جاء، ڀلي جاء. وري پڇيائين ان کان ته هيء ڪنهن جي آهي؟ چيائين اها انهي وڏيري جي ڳوٺ جي هڪ پراڻي مائي آهي، اها وري جاء انهي جي آهي جنت. چيائين انهي کي ڀلا ڇا جي لاء ملي؟ وڏيري کي ته ملي جو مسجد ٺهرائي. انهي کي ڇا جي لاء ملي؟ چيائين انهي وڏيري جي مسجد ۾ ڪجهه پئسڙا خرچ انهي به ڪيو هو، تنهن جي ڪري الله تعاليٰ انهي جي عوض ۾ هن جي جاء اها ٺهرائي ڇڏي. هن کي جاڳ اچي وئي، هن کي جاڳ اچي وئي ته توڙي هي ته واقعي منهنجو نالو کنيو، جاء به مون کي الله کي پنهنجي اک ۾ اکين سان ڏيکاري، مائي به اسان جي ڳوٺ جي پراڻي آ، وري انهي جي جاء مون کي انعام ڏنو، وري انهي لاء چيو منهنجي مسجد مان ته حالانڪ سڀني کي ڇڏيو ته منهنجي مسجد ۾ ڪنهن جو ڪجهه حصو شامل نه ڪيو. بهرحال صبح جو مستري مزدور گهرائي ٿي، انهن کي چيائين ته ابا ڏي خبر، ڏيو خبر توهان کي مان جهليو به هيئن چيم ته منهنجي مسجد ۾ ڪنهن جو حصو نه لاهجو، حاضر تون جهليو، جي پوء توهان مون ڪنهن خيانت ڪئي آ؟ ڪهڙي مستريء ڪئي آ، ڪنهن مزدور ڪئي آ، ٻڌايو وڃي ڏسون. ته جنهن مستريء ڪئي هئي، انهيء چيو ته مشايخ ڪراڙيء ڏس ڏس. يا ڪراڙيء ته مونکي چيو ته نه ڏسين ته چئي ٿو، چئبو ته ڏس ڏس. تڏهن چيائين ته اها مون کان غلطي ٿي، ڪهڙي؟ چي توهان جي فلاڻي ڪراڙي جيڪي آ، انهيء مون کي جيڪو سامان ڏنو، مان گهڻو جهليو مانس. تڏهن چيائين ابا، وڏيرو ڏسئي ته ڪونه ٿو. هلاج علاج هڻي ڇڏ. مان به سائين هيڏي هيڏي نهاريم، ڪوئي ڪونه هڻي ڇڏيم سائين. اها مون کان غلطي ٿي. پوء چيائين ته بس ٺيڪ آ، هاڻ وڌيڪ توکي ڪجهه نه ٿو ڪيان. مستري مزدور وري گهرائي ڪري اها مسجد سڄي شهيد ڪرائي. شهيد ڪرائي شهيد ڪرائي ماڻهو ٺپن چريو آ دماغ خراب اٿس جيڏي سهڻي مسجد ٺهرائي وري شهيد ٿو ڪرائي هن ڪنهن جي به نه پٽ ڪرائي پوء اعلان ڪيائين ته بابا اچو سڀئي گڏجي. سڀ ماڻهو گڏيا ته مان پنهنجي اکين سان جا هيڏو وڏو خرچ ڪن ته پنهنجي اکين سان الله مون کي جنت ۾ جاء ڏيکاري آ ۽ وري جنهن مائيء ٿورو انهي ۾ سامان ڏنو مان پنهنجي اکين سان انهي جي جاء به ڏسي آيو آهيان، تنهن جي ڪري مان پنهنجي ڳوٺ وارن، علائقي وارن جو گهر جنت ۾ ٺهرائڻ نه ٿو گهران. اچو ته سڀ جي گڏجي، سڀئي گڏجي ڪري مسجد ٺاهيون ٿا ۽ الله تعاليٰ سڀني کي جنت نصيب ڪري. مسجد جي شان ۽ مسجد جي شان الله منهنجا پيارا رسول مسجد سان پيار نصيب فرمائي. مان ڳالهائيندو رهندم ته ٽيم گهڻو مهمان به اچي رهيا. شروعات ڪرڻ ۾ هڪڙو شعر ٻڌايان ٿو رب جي نالي سان. ٻولائين ته تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون اجڙيل زماني ۾ هوا خالق خوشين جي گلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون اجڙيل زماني ۾ هوا خالق خوشين جي گلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون. ڪر ڪرم پنهنجو ڪبريا، ماڻهن مميٽي ڇڏ ريا. ڪر ڪرم پنهنجو ڪبريا، ماڻهن مميٽي ڇڏ ريا. نفرت ختم ڪر يا خدا، نفرت ختم ڪر يا خدا، الفت ۾ سڀ کي رهائي تون. تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون اجڙيل زماني ۾ هوا خالق خوشين جي گلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون. سر عام قتل عام آ اڄ خون سستو تمام آ سر عام قتل عام آ اڄ خون سستو تمام آ ٿو ماڻهو ماڻهوء کي ڪهي ٿو ماڻهو ماڻهوء کي ڪهي احساس دل ۾ جڳائي تون. تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون اجڙيل زماني ۾ هوا خالق خوشين جي گلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون مٽ مائٽي اڄ ويا پلي، لالچ جي سنگت ٿي هلي. مٽ مائٽي اڄ ويا پلي، لالچ جي سنگت ٿي هلي. سائين مفادن کان سڄي هن خلق کي ته بچائي تون. تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون. پنهنجي نظر کان ڌار ڪر دنيا ۾ ڪنهن کي نه خوار ڪر پنهنجي نظر کان ڌار ڪر دنيا ۾ ڪنهن کي نه خوار ڪر هادي هدايت ڏي سڀن هادي هدايت ڏي ڀليل کي دڳ سڌي تي ورائي تون. تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون اجڙيل زماني ۾ هوا خالق خوشين جي گلائي تون تقدير جا مالڪ خدا تقدير کي بدلائي تون راهه محمد جي سدا ٻڌ سڏ ٻڌڻ وارا خدا. راهه محمد جي سدا ٻڌ سڏ ٻڌڻ وارا خدا. پر داد منهنجي دانهن جو، ڪر داد منهنجي دانهن جو، سڀ عرض منهنجا ڳاء تون، تقدير جا مالڪ خدا تقدير کي بدلاء تون.